اج اساں جیہڑی تساں بیسیکلی ویڈیو چیک کراساں، او چوہدری یوسف مرحوم ہوراں نی زندگی پر ہوسی ہے۔ اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، انہاں نی رہائش گاہ پر موجود ہاں۔ سب عبداللہ ہاؤس، عبداللہ جیہڑے سن، اے انہاں نے دادا سن، تے اتھوں اساں ہن انٹری کیتی ہے، گیٹ اساں کھولیا تے اندر آئے ہاں۔ تساں اگر آئی جاؤ تے تساں کی انہاں نی رہائش گاہ نظر اچھنی ہوسی۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت رہائش گاہ، پتہ لگنا اے نویں بنتی ہے، اے پر نویں نہیں ہے، بہت ہی پرانی ہے۔ اس نی جیہڑی بنیاد رکھی گئی سی 1950 یا 52 رکھی گئی سی، اور اس رہائش گاہ نا جیہڑا ناں جی، او بیت یوسف ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج اساں تساں نی خدمت وچ ایک اور نئی ویڈیو کے حاضر ہوئے ہاں جی۔ اج اساں موجود ہاں جی رٹا ڈڈیال آزاد کشمیر نے مقام پر۔ اج اساں جیہڑی تساں بیسیکلی ویڈیو چیک کراساں، او چوہدری یوسف مرحوم ہوراں نی زندگی پر ہوسی ہے۔ اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، انہاں نی رہائش گاہ پر موجود ہاں۔ سب سوں پہلے اساں جیہڑی چیک کراساں، انہاں نی رہائش گاہ چیک کراساں، اس نا پورا اساں مکمل وزٹ چیک کراساں، تے باقی اس تو بعد انہاں نی زندگی نے متعلقہ جیہڑی کوئی ہے سن چیزاں، او اساں کی چیک کراساں۔ جی مہاڑے دوستو، اس ویلے ساڑی انٹری ہوئی چکی ہے جی عبداللہ ہاؤس۔ عبداللہ جیہڑے سن، اے انہاں نے دادا سن، تے اتھوں اساں ہن انٹری کیتی ہے، گیٹ اساں کھولیا تے اندر آئے ہاں۔ سامنے تساں کی کیاری پر نظر آئی رہے ہوسن جی پھل، ماشاءاللہ بہت ہی خوبصورت پھل لگے۔ اس کیاری سارے گلاب نے پھل لگے جو اور مختلف کلر نے پھل لگے۔ اتھی تساں اگر آئی جاؤ تے تساں کی انہاں نی رہائش گاہ نظر اچھنی ہوسی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت رہائش گاہ، پتہ لگنا اے نویں بنتی ہے، اے پر نویں نہیں ہے، بہت ہی پرانی ہے۔ اس نی جیہڑی بنیاد رکھی گئی سی 1950 یا 52 رکھی گئی سی۔ اس نے اپر جیہڑی تساں نظر آئی رہی ہوسی ہے دوسری منزل، اے بعد ہی بلٹ کیتی گئی سی۔ ظاہر ہے وقت نے نال نال جیہڑی ہے نا ضرورت پینی رہی ہے، انہاں وقت نے ضرورت مطابق جیہڑی ہے بعد ہی اس نے اپر منزل بنائی سی۔ جیہڑی نیچے جیہڑی بنیاد اس نی رکھی گئی سی، او 1950 یا 52 رکھی گئی سی۔ اور اس رہائش گاہ نا جیہڑا ناں جی، او بیت یوسف ہے۔ اگر اس مکان کی تساں تکو تو پتہ نہیں چلنا کہ مکان پرانا ہے، پتہ ایہہ لگنا کہ ہنے بنتا ہے، کوئی 10 سال ہوسن پرانے یا 12 سال ہوسن، پر اس نی بنیاد جیہڑی، جیسا کہ تساں پہلو بیا کہ پرانی ہے۔ تے چوہدری یوسف مرحوم اور اس وچ رہنے رہے۔ اس ویلے ایہہ مکان چوہدری اظہر صادق ہوراں نے انڈر ہے، انہاں نی نگرانی چ او اس نی دیکھ بھال کرنے۔ تے باقی تساں کی اے مکان وی چیک کراساں، اس مکان نی صورت حال کیا ہے اور اس وچ کمرے کتنے، تے اپر وی جلساں تے تساں کی اتھوں ویو چیک کراساں جی پورے علاقے نا۔ تے بیت یوسف سب سوں پہلے تساں نظر مارو تے تساں کی واش روم نظر اچھنا ہوسی ہے، ٹوائلٹاں نظر آئی رہیاں ہوسن۔ اتھی اگر تساں پھرو سجے ہتھ پر تے تساں کی مختلف کمرے نظر آئی ہوسن۔ اے جیہڑے کمرے ہے نا، چار کمرے، انہاں کمرے تساں رہائشی کمرے آئی سکنے جی، سینے آلے کمرے آئی سکنے یا بہنے آلے کمرے وی آئی سکنے۔ ظاہر ہے بیٹھک وی ہونی ہے، تے اتھے مہمان جیہڑے اچھنے انہاں کی بہالیا جانا۔ باقی تساں کی سرے وچ کمرہ نظر آئی رہیا ہوسی جی، ایک کچن ہے، کھانے پکانے آلا سسٹم جو کچھ کرنا ہے تے اس کمرے کیتا جانا سی۔ تے باقی ہن تساں کی جلنے جی اپنی چھتا وچ کوئی سسٹم ہے، او تساں کی چیک کرانے۔ جی مہاڑے دوستو، اساں سیڑھیاں چڑھی تے اپر آئی گئے تے سامنے تساں کی مکان نظر آئی رہیا ہوسی۔ اے جیہڑی چیز ہے نا، اے اپنی منزل ہے، اسی جیہڑے کمرے ہے نا جی، او ترے، تے باقی ایک واش روم وی ہے اس نے نال۔ تے اے جیہڑا سی اپنا سسٹم سی، اس تساں چیک کری سکنے جی۔ اتھے پچھلے جیہڑی ڈھوک ہے نا جی، ڈھوک چودھریاں، اس تساں وزٹ چیک کری سکنے۔ جی تساں پچھے گھر چیک کری رہے جی، اے انہاں نی فیملی نے گھر ہے جی۔ ہن تساں جلنے جی اس مکان وچ ایک صحن وی آیا، اس تساں کی وزٹ چیک کرانے۔ جی مہاڑے دوستو، اساں بیت یوسف نا وزٹ چیک کیتا، یقیناً تساں انجوائے کیتا ہوسی۔ تے اس ویلے اساں اس نے صحن ہی موجود ہاں جی۔ اے صحن جیہڑا نا کافی بڑا صحن ہے، تقریباً ہوسی ہے جی بیگھے پر مشتمل صحن۔ تے اسی مختلف پھلاں نے بوٹے لگے جی، گلاب نے وی لگے، مختلف کلر نے لگے، سوہا وی لگا جی، پیلا وی لگا، چٹا وی لگا، گلابی وی لگا۔ تے باقی اس صحن وچ چمیلی نے بوٹے وی لگے۔ تے باقی تساں کی بیک سائیڈ پر نظر آئی رہیا سی جی بہت بڑا درخت، اے جیہڑا درخت ہے جی انجیراں نا بوٹا۔ تے باقی اساں اتھا ہور وی پھلاں نے بوٹے چیک کیتے جی۔ تساں کیلے نا بوٹا وی نظر آئی رہیا سی، اس تو بعد مالٹیاں نے بوٹے نظر آئے سن۔ کافی اتھا جیہڑے نے بوٹے ہے پھلاں نے۔ اگر کوئی بندہ پھل کھانا چاہنا، او پھل وی اتھوں کھائی سکنا۔ تے باقی اتھا اس مکان نے، اس گھر نے، اس رہائش گاہ نے دروازے 24 گھنٹے کھلے رہنے۔ جیہڑا بندہ اتھا اچھنا چاہنا، او اتھا اچھی سکنا۔ باقی تساں کی اتھا اساں چیک کیتا سی کوئی اک کھوہ وی ہے، تے تساں کھوہ وی جلنے آں جی، اتھوں کوئی پانی شانی وی کڈی تے تساں کی چیک کرانا۔ جی ماڑے دوستو، اس ویلے اساں موجود ہاں جی بہت ہی پرانے کھوہ پر۔ اے جا کھوہ ہے نا، اس نے صحن اچ ہی ہے، اس نے احاطے اچ ہی ہے۔ تے تساں تکو جی سسٹم اس نے نال لگا، پر اس نے اپر رسا کونی ہے۔ تے باقی نیچے تساں چیک کرو جی، تے تساں کی اپر نظر اچھنا ہوسی جی جالا دتا ہوا ہے۔ ظاہر ہے سسٹم جیڑا بند کیتا گیا، کوئی چیز اس نے اندر نہ لگی جائے۔ تے اساں وی پھر ظاہر ہے ہن پانی نہ کڈی سکنے، کہ پانی کڈنا وی ہونا سی نا، اس نے نال اساں چاہینا سی جی بوکا، تے بوکا اس نے نال ہے کونی، نہ رسا ہے۔ تے ظاہر ہے کھوہ جیڑا نا کافی بڑا ہے، اس نا پانی جیڑا وی ہوسی نا جی کافی ڈونگا ہوسی، اس واسطے اساں کی کافی لما پھر رسا چاہینا ہوسی۔ اساں بازار جاساں، اس واسطے اساں کی رسا پھر خریدنا پیسی۔ تے اگر کھوہ تساں چیک کرو جی، کافی پرانا کھوہ ہے، اس نی گہرائی جیڑی ہے نا، او کافی ڈونگی ہے۔ ظاہر ہے اتھا ڈڈیال نے جتنے وی کھوہ ہے، تقریباً انہاں نی گہرائی جیڑی ہے نا، 250 سوں 300 فٹ گہرائی ہے۔ تے اساں کوشش کرنے آں، اساں کی اتھا کوئی بندہ لبھی جا اور چوہدری یوسف مرحوم نے بارے، کوئی زندگی نے بارے اساں انہاں کول جانی سکاں۔ جی ماڑے دوستو، تساں چوہدری یوسف مرحوم نے مکان نا وزٹ چیک کیتا جی، رہائش گاہ نا وزٹ چیک کیتا۔ اساں ہن کوشش کیتی سی اساں کی انہاں نی فیملی نا بندہ لبھی جا، تے اساں کی جے پاپا ہور لبھے، او چوہدری عثمان اعظم، اے جیڑے ہے نا جی، اے انہاں نی فیملی نے بندے۔ تے اساں چوہدری یوسف مرحوم نی زندگی نے بارے چ انہاں کول وی پچھساں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ سب سوں پہلے تساں اپنا تعارف کرائی رو کہ تساں جا تعلق ہے چوہدری یوسف نال کیا ہے؟ جناب، جیڑے چوہدری یوسف صاحب ہے نا، او اک رشتے نال تقریباً ماڑے دادا ہی لگنے، جیڑے چوہدری یوسف ماڑے دادے نے سکے پھپھی زاد ہیں۔ ٹھیک ہے۔ جی۔ تے تساں کی پتہ ہے چوہدری یوسف مرحوم صاحب نے اپنے کیریئر نا آغاز کہڑا کیتا؟ سر، سب تو پہلے جیڑا چوہدری یوسف صاحب نے جناب بڑے بھائی، بڑے حاجی اور حاجی فضل حسین ہوراں جیڑے سے نا، انہاں جناب سیاست جناب شروع کیتی۔ تے جناب عالی انہاں نے جیڑے فلاحی کم سن، یعنی کہ کافی اس ڈڈیال وچ بہت بہت اچھے کرنے رہے کم۔ اس تو بعد جناب چوہدری یوسف صاحب تھوڑے چھوٹے سے، ٹھیک۔ جسلے تھوڑے جوان ہوئے، تے جناب عالی انہاں پھر سیاست نے جیڑا قدم بڑھایا نا، او جناب 1985 وچ۔ اے بھائی لوگ، اے کتنے بھرا سن؟ اے سر چار بھائی سن۔ ٹھیک ہے۔ اک نا ناں جیڑے بڑے حاجی اور حاجی فضل حسین اور اک جناب عالی چوہدری صادق مرحوم، چوہدری زمان مرحوم، ٹھیک۔ تے چوہدری یوسف، اے جناب اے سن۔ چوہدری یوسف جیڑے سن، او سبھاں سوں بڑے سن یا نکے سن؟ بڑے حاجی، حاجی فضل حسین اور بڑے سن۔ اے سبھاں سوں نکے سن؟ چوہدری یوسف صاحب دوسرے نمبر پر سن۔ دوسرے نمبر پر۔ جی۔ تے صادق صاحب جیڑے سب تو چھوٹے سن، تے چوہدری زمان اور تیسرے نمبر پر سن۔ ٹھیک، اے سارے زندہ ہیں یا؟ اے سارے اللہ نے پیارے ہیں جی، سارے۔ صحیح۔ اللہ تعالیٰ جان چنگا کرے جی بس۔ باقی تساں انہاں نے سیاست نے بارے بائی رو کہ انہاں کہڑا والا سیاست کی سر، 1985 وچ جناب عالی او جناب منسٹر بنتے سن۔ ٹھیک۔ تے او جناب زندگی نے جیڑا انہاں نے کیریئر ہے نا، او تقریباً تین بار منسٹر ہیں۔ ٹھیک۔ تے اس تو بعد تقریباً اک 11 مہینے تو قائم مقام وزیر اعظم وی رہے نے۔ ٹھیک ہے۔ تے سینئر منسٹر وی رہے نے۔ اے پہلی باری کوئی منسٹر وغیرہ بنی گئے سن یا انہاں کی کافی محنت کرنی پئی؟ نہیں سر، محنت ظاہر پتہ، تساں پتہ سیاست نا قدم جسلے رکھو، ظاہری گل مشکلات اچھنیاں۔ تے پر ماشاءاللہ انہاں جیڑا خاندانی بیس سا نا، او بہترین مضبوط سا۔ ٹھیک۔ یعنی کہ شروع تو، یعنی کہ جیڑے چوہدری خاندان ہے نا، اے شروع تو ماشاءاللہ ویل سیٹ سی۔ ٹھیک۔ تے آخری باری او کہڑا منسٹر بنتے سن؟ سر، آخری جناب منسٹر بنتے سن، او 2006 تو 2011 تک۔ ٹھیک۔ باقی چوہدری یوسف مرحوم اتنی باری منسٹر رہے تے ظاہر انہاں کوئی کم شم وی کرائے ہوسن۔ سر، چوہدری یوسف صاحب نے اساں اگر فلاحی کم گننا شروع کراں نا، جی۔ تاں اساں بڈھے ہوساں، تاں انہاں نی زندگی نے جیڑے حالات و واقعات سن، ماڑی عمر اتنی نہیں کہ میں انہاں بیان کری سکاں، پر اتنے آخنے آں کہ اس ڈڈیال وچ جتنیاں سڑکاں بنتیاں اور جتنے جتنے مثلاً کم ہوئے، تکو سرکاری ہاسپٹل، THQ، اے جناب چوہدری یوسف صاحب بنایا اپنی زندگی وچ۔ اس تو بعد جناب سب تو پہلے جیڑا کم سا سٹارٹنگ وچ جسلے منسٹر بنتے سن، دنگلی برج، او جناب عارضی، ادا کہ لوکاں کی بڑی مشکلات ہون سی، تو ڈڈیال تو میرپور جانا پے سی، میرپور تو پھری تے جناب عالی اسلام آباد لوگ جانے سے۔ صحیح۔ انہاں پھر جناب عالی الا پل منظور کروایا سا، پھٹیاں والا پل جیڑا پرانا سی۔ صحیح۔ او تقریباً نہ نہ کرنے 30 تو 40 سال جناب پھٹیاں والا پل کڈی گیا سی، ہن دوا برج ہن بنتا۔ ٹھیک۔ تے باقی نا رٹے نے اندر کہڑے کوئی کم ہے؟ رٹے سر، اے تقریباً سب تو بڑا کم تے ہے، انہاں زندگی جیڑی سب تو زیادہ وقف کیتی، او جناب عالی درس، اے الحسن فاؤنڈیشن نے نام جناب عالی افتخار میموریل ٹرسٹ، اے انہاں نا جیڑا بیٹے سن نا، اللہ تعالیٰ او جان چنگا کرے، چوہدری افتخار، بہت ینگ سن جناب عالی، او فوت ہوئی گئے سن، کوئی 16، 17 سال نے سی۔ صحیح۔ تے او پھر جناب عالی چوہدری یوسف صاحب جیڑی ساری جیڑی اپنی جائیداد وی آخی اوڑو، جیڑا زندگی نا اگر جیڑا سارا سسٹم نا، او جناب عالی الحسن فاؤنڈیشن اور افتخار میموریل نے جناب ناں کری اوڑا سی سارا کچھ۔ اے درس جیڑا چلنا پیا، اے جناب عالی چوہدری یوسف صاحب نے ماشاءاللہ اپنے جناب عالی کرنے پے، تے لوگ ماشاءاللہ اتنے بھیناں بھرا ساڑے رٹے نے کہ ڈڈیال نے کہ، اور جتنے وی اندرال نے لوگ ہیں نا، اس درساں نے جناب عالی بہت مدد کرنے، تے انہاں نے تعاون اتھا زیر کفالت تقریباً 300-400 بچہ ہے۔ باقی اے بھائی، او چوہدری اظہر صادق ہوراں کیا تعلق ہے چوہدری یوسف صاحب نے سکے جانشین بھتیجے نے۔ اس ویلے او جانشین ہے انہاں نے۔ جی ماڑے دوستو، اس ویلے اساں موجود ہاں جی افتخار میموریل ٹرسٹ پر موجود ہاں۔ اتھا جیہڑی تعلیم دتی جانی جی، او دنیاوی ہونی ہے اور دینی وی تعلیم ہونی ہے جی۔ او جیہڑے سے آئے نا، او باقی بنائی گئے، تے باقی تساں سامنے نظر اچھنا ہوسی، اے درس جا درس ہے نا جی، بہت ہی بڑا درس ہے۔ اتھا نہ صرف ڈڈیال نے بچے پڑھنے جی، باہروں وی بچے اتھا اچھنے جی، ہور علاقے نے اتھا تعلیم حاصل کرنے واسطے، دنیاوی تعلیم حاصل کرنے اور دینی تعلیم حاصل کرنے۔ تے باقی ہن تساں کی جلنے آں جی، اتھا قبر مبارک جیہڑی ہے نا چوہدری یوسف مرحوم نی، اتھا تساں کی اس نا وزٹ چیک کراں۔ جی ماڑے دوستو، اس ویلے اساں چوہدری یوسف مرحوم نے آبائی قبرستان چ آئی گئے۔ اتھوں اگر انٹری مارو تو تساں کی سامنے نظر اچھنے ہوسی پھلاں نے بوٹے۔ اے راستے چ پھلاں نے بوٹے لائی گئے۔ انہاں پھلاں نے راستے بندہ اگے اچھنا جا، تساں کی سامنے نظر اچھنیاں ہوسن جی قبراں۔ اے جیہڑیاں قبراں جتنیاں وی ہے نا، اے ساریاں چوہدری یوسف مرحوم نے فیملی نیاں قبراں ہیاں۔ باقی ہن تساں کی جلنے آں جو چیک کرانے قبراں کس کس نیاں ہیاں۔ اس ویلے اساں اندر آئی چکے ہیں جی، تساں کی سامنے قبر نظر آئی رہی ہے جی، اے چوہدری یوسف مرحوم نی قبر ہے۔ تے باقی اس احاطے وچ ہور وی چار پنج قبراں ہے ہیاں، او تساں کی چیک کراساں جی کس نی قبر مبارک ہے۔ سامنے جلو تساں کی نظر آئی رہی ہوسی جی حاجی غلام حسن ولد چوہدری محمد عبداللہ۔ اے انہاں نے والد سن، انہاں نی قبر ہے۔ تے اے جیہڑے فوت ہوئے سن 1965 وچ ہوئے سن۔ تقریباً اج سال ہوئی گئے جی، تقریباً 60، 70 سال بننے۔ اس ویلے انہاں وفات پائی سی۔ باقی اس احاطے چ ہور وی قبراں آئیاں۔ اتھے ہی ہے جیہڑی تساں کی سامنے قبر نظر آئی رہی جی، اے انہاں نے بڑے بھرا ہوراں نی سی، چوہدری فضل حسین ولد حاجی غلام حسن۔ انہاں جیہڑی وفات پائی سی، 1990 وفات پائی سی۔ اے انہاں نے بڑے بھرا سن، تے انہاں جا نمبر سی دوئے نمبر سی، اس مطلب پہلے نمبر سن اور دوسرے نمبر سن۔ باقی تساں کی جلنے آں جی باہر، کیونکہ جیہڑیاں قبراں ہے او اس احاطے سوں باہر ہیاں، تساں کی چیک کرانے جو ہور باقی قبراں جیہڑیاں ہے اس قبرستان چ او کس کس نیاں۔ ہن اساں اس احاطے چوں باہر آئی گئے جی، باہر قبرستان چ موجود ہاں۔ اتھے سب سوں پہلے جیہڑی تساں قبر چیک کرنے پے جی، او چوہدری محمد صادق ولد چوہدری غلام حسن ہوراں نی قبر ہے۔ انہاں جیہڑی وفات پائی سی جی، 2008 وچ پائی سی ہے۔ اے وی انہاں نے بھرا سن۔ تے باقی اتھے تساں کی اگے نظر قبر اچھنی وی ہوسی جی، اے چوہدری محمد زمان ہور، اے وی انہاں نے بھرا سن۔ انہاں جیہڑی وفات پائی سی، اے 2013 چ پائی سی۔ باقی کچھ حصہ جا قبرستان ہے اگلی سائیڈ ہے، اتھے وی جیہڑیاں قبراں آئیاں، او تساں کی چیک کرانے جی، کیونکہ اے جا سارا قبرستان ہے، انہاں نی فیملی نا ہی ہے۔ اس ویلے جی تساں قبر چیک کری رہے جی، اے انہاں نے دادے نی قبر ہے جی، چوہدری عبداللہ۔ انہاں نے ناں پر ہی رہائش گاہ نا وی ناں رکھیا گیا سی۔ باقی اساں دعا کرنے اس قبرستان وچ جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ تے یقیناً اج تساں ویڈیو پسند کیتی ہوسی، اے جیہڑی اساں ویڈیو بنائی ہے چوہدری یوسف مرحوم نے زندگی پر بنائی ہے، انہاں نی رہائش گاہ پر بنائی ہے۔ تے تساں کی اساں اجازت اس دعا نال کہ تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔